الحمد لله، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: حب أبي بكر وشكره واجب على كل أمتي. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: يا أبا بكر، أنت صاحبي في الغار وصاحبي على الحوض. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: ما نفعني مال أحد قط ما نفعني مال أبي بكر. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: من أبغض عمر فقد أبغضني، ومن أحب عمر فقد أحبني. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لو كان بعدي نبيا لكان عمر. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الشيطان يفر من ظل عمر. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: ما على عثمان ما عمل بعد هذه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لكل نبي رفيق، ورفيقي يعني في الجنة عثمان. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: هذه يد عثمان وأنا أبايعه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن عليا مني وأنا منه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا دار الحكمة وعلي بابها. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: من كنت مولاه فعلي مولاه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الفاطمة سيدة نساء أهل الجنة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا مدينة العلم، وأبو بكر أساسها، وعمر جدارها، وعثمان سقفها، وعلي بابها. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لكل شيء أساس، وأساس الإسلام حبي وحب أهل بيتي. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: نحن معشر الأنبياء لا نورث ولا نورث، ما تركناه فهو صدقة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: مجالس العلماء عبادة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: العلماء ورثة الأنبياء. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: اكتبوا العلم قبل ذهاب العلماء. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ تمام حضرات محبت نال، ذوق شوق نال درود پاک، الصلاۃ، جیکوں آندے تاں اچا پڑھے، جیکوں نہیں آندا طلب، ہلاوے چا میں اعتبار کر ویساں، پڑھدا ٻیٹھے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ عشق کی ابتدا حسین، عشق کی انتہا حسین، سایۂ مصطفیٰ حسین، سرمایۂ مرتضیٰ حسین۔ دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، چھوا جو کنکروں کو نگینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین، جو جواں بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ حسین زندہ، یزید مر ڳئے، حسین جیتے، یزید ہار ڳئے۔ محبت نال درود پاک سارے حضرات ذوق شوق نال، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ حضرات محترم، سب توں پہلے اللہ پاک دی پاک بارگاہ اچ ہدیہ حمد و ثنا، تعریف و تعظیم و تبجیل دے بعد بے شمار درود سلام دے تحفے، ہدیے نذرانے امام الانبیاء، سید الانبیاء، خاتم الانبیاء دی پاک بارگاہ اچ۔ اللہ پاک دی حمد و ثنا دے بعد نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے درود و سلاماں دے ہدیاں دے بعد دعا ہے، اللہ تبارک و تعالیٰ اے روحانی، وجدانی، ایمانی، نورانی، پرکیف مجلس، جلسہ، کانفرنس، اللہ کریم شیخ برادران دی طرفوں، انتظامیہ دی طرفوں اللہ تبارک و تعالیٰ قبول و منظور فرما۔ اللہ کریم تمام دوستاں دا آوݨ قبول فرماوے۔ جنہاں آمین آکھی، اللہ انہاں دی آمین قبول فرماوے۔ جیڑھے خاموش ٻیٹھن، اللہ انہاں دی چپی قبول فرماوے۔ آمین آکھو جا اچی آواز۔ حضرات محترم، میں آس پاس اڳاں ایݙے اوݙے دلے والی ایں پاسے تاں آیاں تے ایں شہر دریا خان دے اندر پہلی مرتبہ جناب طارق نیازی صاحب نے حکم فرمایا، شیخ صاحب دا وی ٹیلی فون آیا، رابطہ تھیا، حاضری ہے۔ میں نہیں ڄاݨدا تہاݙا مزاج کیا ہے، مگر اڄ تاں ایویں چپ کیتی ٻیٹھے وے، ݙاڈھے سوہݨے لڳدے پئے وے۔ میں تاں دل آہدے میں وعظ ہی نہ کراں، درود پڑھ تے تہاݙی چپ توں شکاراں ٻیٹھا تے ٹھراں ٻیٹھا۔ چس کیتی ٻیٹھے وے اڄ۔ بہرحال، میں اپݨے ٹائم دے اندر تہاݙی سمع خراشی کرݨی تاں ہے، اپݨی حاضری ݙیوݨی تاں ہے۔ اس واسطے میں مبارکباد پیش کرینا انہاں حضرات کوں، شیخ برادران کوں، شیخ مطارق صاحب، انہاں دے جیڑھے ساتھی، معاونین، منتظمین ہن۔ اللہ کریم بارگاہ حسینیت اچ اے محفل قبول فرماوے۔ جیڑھے حضرات ٹر آئے ہو محبت نال، اللہ دے رسول دی خاطر ٹر آئے ہو، کوئی طمع، کوئی لالچ، کوئی غرض غایت نہیں، اللہ رسول دی خاطر آئے ہو، انشاءاللہ جیڑھے قدم اللہ رسول دی خاطر اٹھن تے گرد آلود تھیون، پاک نبی فرمیندے انہاں تے جہنم دی بھا حرام تھیوے۔ قدم قدم دے اللہ تعالیٰ نیکی عطا فرماوے، قدم قدم دے اساݙے گناہ معاف فرماوے۔ حضرات محترم، چونکہ اشتہار دا موضوع تہاݙے سامݨے ہا، میں وی پڑھیا، تساں وی پڑھیا ہوسی، اعلانات وی تھئے ہوسن۔ اس واسطے میں بلا تمہید، بلا کہیں وقت ضائع کرݨ دے، میں قرآن پاک دے وچوں ݙو جاہ دے اتوں آیات مقدسات دی تلاوت کیتی ہے۔ میں انہاں دی سامݨے حیثیت، انہاں دی تشریح وچ، وضاحت وچ انہاں کوں مد نظر رکھیندے ہوئے چند معروضات پیش کریندے۔ میں تصویر دے ݙو رخ پیش کرنے تہاݙے سامݨے۔ پہلے ہک رخ پیش کریساں، ول ݙوجھا رخ پیش کریساں۔ ݙوہیں رخاں دے بعد ہک نتیجہ اخذ کریسوں اور نتیجے کوں اساں جھولی پا تے گھر پئے ویسوں۔ انشاءاللہ ایمان وی تازہ تھیسی اور غم حسین وی ضرور آسی تے نال ذوق تے شوق وی ودھسی، آیا سجایا ہو پوسی۔ حضرات محترم، پچھلے معرکہ توں چونکہ ہے رات دا وقت، اگر ݙینہہ ہوندا تاں میں تہاکوں آکھاں ایں سر ہلاؤ ٻیٹھے، میں راضی تھی ونڄاں ہا۔ ہݨ رات ہے، میں اے نہیں آکھ سڳدا تساں سر ہلاؤ ٻیٹھے، میکوں کیا پتہ واہ واہ ٻیٹھے کریندے وے یا نیندر دے جھوٹے ٻیٹھے کھاندے وے، مغالطہ تاں لڳ سڳدے۔ ایں واسطے محبت نال تساں بجائے سر ہلاوݨ دے زبان ہلائیسو چا، سبحان اللہ دی آواز میکوں آسی تاں او ٻولݨ والے کوں پتہ لڳدے کہ مجمع واقعی شوق سوق اچ ٻیٹھے۔ میں اے سمجھساں کہ میں واقعی جیندیاں اچ ٻیٹھاں، قبرستان اچ نہیں ٻیٹھا۔ محبت نال، توجہ نال ٻہسو تے انشاءاللہ۔ ہک مقام تے میں ݙٹھا ہے کہ ہک آدمی ہے، اوندی ہک گردن دھڑ توں جدا تھی ڳئی ہے، لاش دے ٹکڑے تھی ڳئن اور ڳنڈھڑی ٻدھ تے اوندی لاش میݙے سامݨے چا آئن۔ میں جیلے ݙٹھے اپݨی ایں اکھ نال، ظاہر بینی نال، ظاہری نگاہ نال، میݙے نزدیک او بندہ مر چکا ہا۔ کیوں مر ڳیا ہا؟ ایں واسطے کہ اوندے اتے زندگی دی علامات، نشانیاں کائنا ہن۔ مثال دے طور پر، او پہلے ٹردا پھردا ہا، ہݨ ٹردا پھردا وی نہیں۔ پہلے الیندا ٻلیندا ہا، ہݨ الیندا ٻلیندا وی نہیں۔ پہلے او جناب کھاندا پیندا ہا، ہݨ کھاندا پیندا وی نہیں۔ میں سمجھے کہ اے بندہ مر ڳئے، کیونکہ اوندے اتے علامات حیات عادی طاری کوئی نہیں تھئے۔ آواز قرآن پاک نے ݙتی، فرمایا، لا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات، خبردار، جیڑھے میݙے رستے تے مر ڳئن نا، بھاویں انہاں دی لاش دی ڳنڈھڑی ٻدھیج ڳئی ہے تے انہاں کوں مردہ نہ آکھائے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ انہاں کوں مردہ نہیں آکھݨا۔ مولا توں مالک الملک ہیں، تیں حکم ݙتے، لا تقولوا، انہاں کوں مردہ نہ سݙاہے، مردہ نہ آکھاہے۔ نہیں آکھدے، زبان ساݙی گنگ ہو ڳئی ہے، بند ہو ڳئی ہے۔ لیکن اساݙے دل وچ ہک خیال تے وسوسہ کھڑے تھیا، گمان تاں ہے، تساں آہدے وے کہ ایکوں مردہ نہیں آکھݨا، اساں نہیں آہدے، لیکن اساݙی نگاہ وچ تاں مر چکے۔ دل وچ ساݙا وہم تے خیال تاں موجود ہے، او تاں نہیں نکلدا۔ قرآن پاک ولا ٻولیا، لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات، جیڑھے میݙے راہ وچ قتل تھی ڳئے نا، انہاں کوں مردہ گمان کرݨ وی چھوڑ ݙیو۔ مولا تے ایکوں نہ مردہ آکھݨ ݙینی، نہ مردہ گمان تک کرݨ ݙینی، تے انہاں کوں دنیا دے اتے انہاں دا تشخص، انہاں دی علامت، انہاں دے وجود دے الفاظ کیڑھے معنی نال انہاں کوں یاد کروں؟ فرما، بل احیاء، اے بل قولوا احیاء، انہاں کوں زندہ آکھو، مردہ نہیں آکھو۔ مولا کریم، اے نی کھاندے پیندے، ولا وی انہاں کوں زندہ آکھوں؟ اللہ فرمیندے، ولا وی زندہ آکھو۔ اے نی ٹردے پھردے، فرمیندے، ولا وی زندہ آکھو۔ اے نی الیندے ٻلیندے، فرما، ولا وی زندہ آکھو۔ معلوم تھیندے قرآن نے جو فلسفہ حیات بیان کیتے، او ہور ہے۔ مولوی دا فلسفہ حیات کچھ ہور ہے۔ مولوی آہدے، جیڑھا نی کھا پی سڳدا مر ڳئے، جیڑھا نی الیندا ٻلیندا مر ڳئے، جیڑھا نی چلدا پھردا مر ڳئے۔ قرآن آکھے خبردار، جیڑھا ہک او وی ہے، جیڑھا نی کھاندا پیندا ول وی زندہ ہے، نی الیندا ٻلیندا ول وی زندہ ہے، نہیں ٹردا پھردا ولا وی زندہ ہے۔ معلوم تھیندے فلسفہ حیات مولوی دا ٻیا ہے، قرآن دا ٻیا ہے۔ سبحان اللہ! سبحان اللہ! تہاکوں فلسفہ حیات مولوی دا منظور ہے یا قرآن دا منظور ہے؟ نہ، نہ، مولوی دے پچھوں لڳݨے تے مر پچھوں دے، قرآن دے پچھوں لڳݨے تے قرآن تے قبر کم آسی۔ مولوی تیکوں نہیں چھڑواوݨا۔ اللہ نہ کرے او تے دعا ہی کنا منگݨ ݙیسی۔ چھڑواوݨ تاں وݙی شے ہے۔ حضرات محترم، میں وی عرض کرینا، قرآن آہدے ولا وی او زندہ ہے۔ مولا کریم، نہ گمان کرینے ہیں مردہ، نہ انہاں کوں مردہ آہدے ہیں، لیکن تساں فرمائے جو بھئی او زندہ ہن، زندہ ہیں، منی ٻیٹھے ہیں، توں خالق مالک رازق تھیوں، تیݙا حکم کون نہ منے، لیکن اساݙے پلے تاں ککھ نہیں پیا، ساکوں سمجھ تاں کائنی آئی۔ اللہ فرمایا تہاکوں سمجھ آوݨی کائنی، ولکن لا تشعرون۔ تہاکوں آوݨی کائنی، تہاݙے شعور اچ اے ڳالھ سماوݨی کائنی۔ مولا کیوں؟ فرما حیات شہید کھڑی ہے اتھ، تہاݙا شعور کھڑے اتھ، تہاݙی رسائی کوئی نہیں، تہاݙی پہنچ کوئی نہیں، تہاݙی او تک رسائی نہیں۔ اپݨا قصور نہیں وے منیندے، اپݨی کمزوری نہیں وے تسلیم کریندے، اے نہیں وے آہدے جو ساݙی حیات شہید تک پہنچ کائنی۔ تساں بجائے اپݨی کمزوری دے حیات شہید دے منکر بݨدو، اوکوں زندہ نہیں وے آہدے۔ تہاݙا قصور ہے، حیات ہے پئی، لیکن تہاݙے شعور توں ماورا ہے۔ کݙیں سنارے دی ترکڑی وچ مݨ تے دھڑیاں تلین؟ اے جنہاں نی سر ہلایا، اے تلیندے ہوسن۔ اے کوئی ہے صحیح ڳالھ؟ کیا پتہ سی دریا خان دا کوئی قانون ٻیا ہووے۔ سنارے دی ترکڑی وچ تولے رتیاں ماسے، سیر کلو تے مݨ نہیں تلدے، کیونکہ چھوٹی ترازو ہوندے۔ فرمایا، عقل رکھدے وے چھوٹی تے حیات شہید کوں سمجھݨ چاہندے وے؟ تہاݙی حیات شہید تہاݙی عقل اچ نہیں سما سڳدی، نہیں آ سڳدی۔ تہاݙی عقل دے شعور کنوں ماورا ہے، اچی ہے۔ ہݨ میں تہاݙے کنوں پچھداں، شہید دی حیات اساݙے شعور کنوں اتے ہے، اساݙی سمجھ کنوں بالا ہے۔ ہݨ اے ݙیکھو قرآن پاک اچ جو شہید دا مرتبہ کتنا ہے کہ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، رسولاں دے مرتبے ہن۔ ہر مرد مرد است نہ ہر زن زن است، خدائے پنج انگشت یکساں نہ کرد۔ پنجے انگلیں برابر کائے نہیں، ہر مرد مرد برابر نہیں، ہر عورت برابر نہیں، مرتبے ہن۔ قرآن کنوں پچھدے ہیں جو شہید دا مرتبہ کتنا؟ جاڳدے ٻیٹھو تے پچھوں چا۔ پچھلے حضرات تساں وی تھوڑا جیہاں۔ اللہ فرمیندے، اولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، سب توں پہلا مرتبہ میرے بندیاں وچ نبییں دا ہے۔ پہلا مقام والصدیقین، ݙوجھا مقام صدیقین دا ہے، والشہداء، تریجھا مقام شہید the number کتنا ہے؟ تھرڈ پرسن، تریجھا نمبر ہے۔ اگر ذوق نال ٻیٹھے ہو، میں تہاݙے کولوں پچھداں، جݙاں تریجھے نمبر والے کوں مردہ نسے آکھ سڳدے، جیندا نمبر ݙوجھا ہووے، صدیق کوں مردہ کون آکھے؟ تے جیندا نمبر پہلا ہووے، نبی کوں مردہ کون آکھے؟ تے اگر ذوق وچ ٻیٹھے ہو تے امام الانبیاء کوں مردہ کون آکھے؟ خاتم الانبیاء کوں مردہ کون آکھے؟ سید الانبیاء کوں مردہ کون آکھے؟ شہید امتی ہے، شہید امتی ہے۔ نبی نبی ہوندے، امتی امتی غلام ہوندے، نبی سردار ہوندے۔ جیندے غلام زندہ ہن، او سردار مردہ ہے؟ حیف ہے تہاݙے عقیدے توں، جیڑھا اے نظریہ رکھدے نبی مردہ ہے۔ بندے دا پتر بݨ، امتی زندہ ہے تے نبی مردہ ہے۔ کیا بات ہے۔ ساݙا نبی، ٻولو تاں سہی نا۔ اگر ذوق وچ ٻیٹھے ہو، میں چونکہ حیات نبی دے ٻولݨے، حیات، میں شان صحابہ ہی پڑھݨی ہے تے شان اہل بیت ہی پڑھݨی ہے۔ ساݙا نبی، اگر توجہ کرو چا، حیات دے نبی کوں نسبت کتنی ہے؟ حیات دے نبی کوں اللہ فرمیندے، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ بے نیاز فرمیندے، لوگو، میں موت دا ہی خالق ہاں، حیات دا وی۔ آکھو چا، موت مخلوق ہے، حیات مخلوق ہے۔ خدا موت دا وی خالق ہے، حیات دا وی خالق ہے۔ موت مخلوق ہے، حیات وی مخلوق ہے۔ ہݨ بخاری شریف دی حدیث سݨ گھن۔ حضور فرمیندے، ارسلت الی الخلق کافۃ، میں اللہ دی ہر مخلوق دا نبی بݨ تے آیا۔ ہݨ قرآن دی آیت رکھ، ایݙوں بخاری دی حدیث رکھ، نتیجہ اخذ کر۔ اللہ فرمیندے، خلق الموت والحیاۃ، میں موت دا خالق ہاں، حیات دا خالق ہاں۔ موت مخلوق ہے، حیات مخلوق ہے۔ تے نبی سئیں فرمیندن، میں اللہ دی ہر مخلوق دا نبی بݨ تے آیا۔ معلوم تھیندے، موت مخلوق ہے، حیات مخلوق ہے، نبی ہر مخلوق دا نبی بݨ تے آئے۔ ارسلت الی الخلق کافۃ، پتہ چلیا ساݙا نبی تاں موت دا ہی نبی ہے، حیات دا ہی نبی ہے۔ او یارو، دریا خان والو، جیڑھا موت دا نبی ہووے، اوہو مر ڳئے۔ جیڑھا حیات دا نبی ہووے، اوکوں مردہ آہدو۔ موت امتاݨی ہے، ٻولو تاں سہی نا۔ موت، حیات امتاݨی ہے۔ نبی، آکھو، امتی غلام ہوندے، نبی سردار۔ امتی غلام ہوندے، نبی سردار ہوندے۔ تے جیڑھا موت دا ہی، جیندی موت در دی غلام ہووے، کنیز ہووے، حیات جیندے در دی کنیز تے ٻانہی ہووے، اوہا نبی کوں مردہ آکھدو۔ بلکہ قرآن دے ٻئے لحاظ نال اللہ فرمیندے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ اور محبوب، میکوں تیݙے رب دی قسم۔ ٻیٹھے ہو؟ فلا وربک، محبوب تیݙے رب دی قسم ہے۔ میرا کریم ہوندا رب ہے، ساݙا کائنی وی۔ فلا وربک، تیݙے رب دی قسم۔ فرما، تہاݙا ہی ہاں، ہیندا بݨیاں، ایکوں بݨائم تاں تہاݙا بݨیاں۔ جے ایکوں نہ بݨیندا، تہاکوں کائنا بݨاواں ہا۔ جے ایکوں پیدا نہ کریندا، تہاکوں کائنا پیدا کراں ہا۔ تہاݙا رب بݨیاں تاں ہیندے ذریعے نال کہ ہیکوں بݨائم، ول تہاکوں بݨائم ہیندے صدقے۔ اس واسطے ہیندا بݨیاں۔ قرآن پاک اچ اصول ہے، اللہ تعالیٰ نے ہک طریقہ ہے قرآن پاک دا، جݙاں نبی سئیں دا ذکر کیتے سے نا، اللہ سئیں قرآن پاک اچ اوندی نسبت اپݨی ذات دو کر کے بھیجی ہے۔ قرآن جݙاں ٻولے نبی دا ذکر کیتے سے، نسبت نبی دو کر کے۔ تے جݙاں نبی سئیں دا ذکر تھئے، ول نسبت آپ دو کر کے۔ فلا وربک، میکوں تیݙے رب دی قسم ہے۔ میکوں تیݙے رب دی قسم ہے۔ تیݙے ربک، جیڑھا تیݙا رب ہے نا، ہوندی نماز پڑھ چا۔ واذکر ربک، جیڑھا تیݙا رب ہے، ہوندا ذکر کر چا۔ نہ اپݨا نسبت نبی دو۔ تے جے نبی دا ذکر کیتس، ول سݨ، اللہ فرمیندے، انزلنا علی عبدنا، اساں قرآن اپݨے بندے تے نازل کیتے۔ ذکر نبی دا نسبت، سبحان الذی اسری بعبدہ، اساں اپݨے بندے کوں سیر کرائی اے۔ جݙاں نبی دا ذکر کیتس، نسبت اپݨی ذات دو کر تے کیتس۔ جݙاں اپݨا ذکر کیتس، نسبت نبی دو، نبی دا ذکر، نسبت آپ دو۔ اشارۃ الناس آہدی ہے، لوگو سمجھ ونڄو، اے میݙا ہے، میں ہیندا۔ واہ واہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اور کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی؟ اور کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی؟ یہ ہوائی تو کسی دشمن نے اڑائی۔ اے میݙا ہے تے میں ہیندا ہاں، ٻولو تاں سہی نا۔ اے میݙا ہے، میں ہیندا۔ نبی، فلا وربک لا یؤمنون، میکوں قسم ہے تیرے رب دی، اے ایماندار نہیں بݨ سڳدے، حتی یحکموک، جے تک تیکوں حاکم نہ منے۔ نبی حاکم ہے، امت محکوم ہے، ٻولو تاں سہی نا۔ نبی حاکم ہے، امت۔ اچھا، اب دریا خان والا ݙسا ہوا، حاکم اوہو ہوندے جیڑھا کجھ نہ کر سڳے؟ ٻولو تاں سہی۔ جیندے ہتھ اچ، جاڳدے ٻیٹھے ہو؟ حاکم کیکوں آہدن؟ جیڑھا کجھ نہ کر سڳے۔ جے پچھلے 4، 5 سال، اوں کنوں 5 سال پچھلے، اوں کنوں 8 سال مشرف والے پچھلے، اگر ہنائیں سالاں وچ تہاکوں حاکم دا معنی سمجھ نہیں آیا، ول قیامت تک آوݨ ہی کائنی۔ حاکم کیکوں آہدن؟ نبی کوں حاکم سمجھو۔ کائنات محکوم ہے۔ معلوم تھیا امت محکوم مصطفیٰ، موت محکوم مصطفیٰ دی، حیات محکوم مصطفیٰ دی۔ نبی موت دا ہی حاکم ہے، حیات دا بھی۔ اور اے وی ساݙا عقیدہ ہے، ہک دفعہ نبیاں دے موت ضرور آئی۔ اعلیٰ حضرت فرمائے، انبیاء پر بھی موت آنی ہے، بس ایسی کہ فقط آنی ہے، اور اس آن کے بعد ان کی حیات مثل سابق جاودان۔ ہک آن واسطے، ہک سیکنڈ واسطے نبی دے اتے موت آئی ضرور ہے، اوندے بعد نبی اونویں زندہ ہے جیویں پہلے ہا۔ آؤ ذرا توجہ کرو، بخاری تے مسلم دے حوالے نال میں بیٹا عرض کریندا، حضرت جبریل علیہ السلام نبی پاک دے آخری ایام وچ علالت دے ݙیہاڑے آ تے عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قبلہ میں آیا کھڑاں، ملک الموت دروازے دے ٻاہروں کھڑا ہے، اجازت پیا منگدے، اگر آکھو تاں آوے یا واپس چلا ونڄے۔ او لوگو، میں تہاݙے کولوں پچھداں، کوئی ایجھا دروازہ ݙساؤ جتھاں ملک الموت آ تے اجازتاں منگیاں ہوون۔ آپ نے فرمایا، جبریل، میں اپݨے رفیق اعلیٰ نال میں اللہ دی بارگاہ جلدی ونڄݨ چاہناں، میکوں بڑا اشتیاق ہے رفیق اعلیٰ رب العالمین ملݨ نال۔ اوکوں آکھ اجازت ݙے آوے۔ جݙاں ملک الموت آ تے کھڑ ڳئے تے نبی پاک دی روح حاصل کیتی اس، اتھائیں کھڑ کے عرض کریندے، ربا، میکوں ایں موت دا ٹکاݨا تاں ݙس، اگر آکھیں تاں جنت اچ ونڄ کے رکھ ݙیواں۔ آواز آئی، ملک الموت، جنت دا محمد دے غلام بلال دا مقام ہے، روح محمد دا مقام تاں کائے نہیں۔ عرض کیتی، مولا اگر آکھیں تاں میں ایݙے تیرے عرش تے ونڄ تے ایندا ٹکاݨا بݨا ݙیواں۔ آواز آئی، ملک الموت، شب معراج کائنا ݙٹھا ہاوی، ایہو تخت، ایہو عرش تاں نبی دے جوڑیاں تلے لتڑیندا رہ ڳئے۔ مولا تے ایں روح دا مقام تے ٹکاݨا تاں ݙس۔ فرمایا، ملک الموت سݨ گھن، میں اپݨے نبی پاک دے وجود مقدس کنوں کائنات اچ ودھ شے کئی کائنی بݨائی۔ ساریاں توں افضل نبی دا جسم اطہر بݨائم۔ جتھوں گھدی ای ولا واپس رکھ ݙے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شہید زندہ تے نبی وی۔ اے محرم ہے، اڳوں صفر ہے، اڳوں آندا پئے ربیع ال۔ جیڑھا نبی زندہ ہے تاں ساکوں لڈو وی ونڈاوݨ ݙے۔ بالو شاہاں وی زردے ہی پکاوݨ ݙے۔ ݙیکھو وے، ݙیکھو وے مولویو، اے بریلویاں دا حال تاں ݙیکھو وے، افسوس نہیں کریندے، ارمان نہیں کریندے، اے لڈو ودے ونڈیندے نے، زردے دے پلا ودے کھاندے نے، نبی دے وصال دا ارمان کائے نہیں۔ اوکوں آکھ بندے دا پتر بݨ، او تیݙا کوئی ٻیا نبی مر ڳیا ہوسی، اساں حیات نبی دے قائل ہیں، ساݙا نبی حیات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙا نبی۔ اچھا، انہاں ایجھے ایں جاہل کنوں پچھاں جیڑھے کتھائیں فوتگی تھی ونڄے، فقہ کیا آہدی ہے، شریعت کیا آہدی ہے کہ جیڑھے ویلے کتھائیں فوتگی تھی ونڄے، اتھاں سوگ کتنے ݙینہہ مناوݨ دا حق ہوندے؟ بھئی اتھاں ٻہݨ واسطے، دعا جھلݨ واسطے، افسوس کرݨ واسطے، تعزیت واسطے، سوگ واسطے کتنے ݙینہہ ٻہݨ ہے بھئی؟ ترائے ݙینہہ۔ چوتھے ݙینہہ ٻہݨ مکروہ ہے۔ ترائے ݙینہہ ٻہوں دے بعد اپݨے کاروبار چلو، دکاناں کھولو، چلے ونڄو سارے۔ ترے ݙینہہ۔ میں پچھداں، جݙاں عام بندہ ایں دنیا توں پردہ کر ونڄے تاں ترے ݙینہہ افسوس ہے، نبی کوں 1400 سال گزر ڳئے، تہاݙا افسوس کائنی مکا جو ساکوں آہدے افسوس کرو۔ ٻیٹھے وے، ٹر ڳئے وے؟ نبی زندہ تے شہید زندہ۔ ایہ تصویر دا ہک رخ، شہید۔ ہݨ ٻیا رخ تے ول اپݨے موضوع۔ نبی پاک صاحب لولاک وعظ کھڑے فرمیندن، صحابہ دا ایویں مجمع ہے، ہک بندہ آ تے کھڑ ڳئے کونے دے اتے۔ تھوڑی دیر نبی سئیں دی ڳالھ سݨی اس، کنڈ کر تے چلا تے ڳیا پیا۔ قرآن نال، انک لا تسمع الموتیٰ، میرا محبوبا، انہاں موتاں تے مردیاں کوں کیا سݨویسیں؟ اذا ولوا مدبرین، اے تاں کنڈ ݙے تے ڳئے۔ ہݨ تاں توجہ کرائے، اگر جاڳدے ٻیٹھے وے تاں۔ پڑھے لکھے لوگ وے، کوئی دیہات دا مجمع نہیں، شہر دا مجمع ہے، پڑھے لکھے سمجھدار لوگ ٻیٹھے ہو۔ اتھاں بندہ کھاندا پیندا وی ودے وے، الیندا پیندا وی، ٹردا پھردا وی ودے، آیا وی ہے، ٹر تے ڳیا ہے، کنڈ ݙے تے ڳیا پیا۔ قرآن آکھے، انک لا تسمع الموتیٰ اذا ولوا مدبرین، اے تاں موتیٰ ہن، مردہ ہن، کنڈ ݙے تے ڳئے۔ مولا اتھ مویا پیا آکھدا میں مردہ نہ آکھو۔ اتھ کائنا کھاندا پیندا آکھدے شہید کوں مردہ نہ آکھو۔ اتھ کھاندا پیندا ہی ودے، ٹردا پھردا ہی ودے، الیندا ٻلیندا ہی ودے، توں آہدیں موتیٰ ہن، مردہ ہن، مسئلہ کیا ہے؟ اللہ فرمائے ایں واسطے کہ او شہید نبی پاک دے آکھے تے عمل کیتے، حضور دی سنت تے طریقے تے چلے، نبی دے فرمان تے اپݨی زندگی گھول تے نبی دے قدماں توں جان نچھاور کیتی اس۔ اے نبی کوں کنڈ کر تے ڳئے۔ او جیڑھا نبی دے قدماں وچ آ ونڄے، او مر ونڄے تاں ولا وی زندہ ہے۔ جیڑھا نبی کوں کنڈ کر تے ونڄے، او زندہ ہووے تاں مردہ ہے۔ پتہ لڳا، قرب رسول دا ناں حیات ہے، بعد رسول دا ناں موت۔ جیڑھا نبی دے قریب ہے، او زندہ ہے۔ جیڑھا نبی کنوں پرے ہے، تے قرب ݙو قسم دا ہے۔ ہک قرب او ہے جیڑھا اکھیں نال، حواس نال معلوم تھیندے، نظردے، محسوس تھیندے۔ ٻیا او ہے معنوی، حقیقی، روحانی، جیڑھا نظردا۔ حضرات محترم، میں جناب روحانی تے معنوی حقیقی قرب تاں نہیں سمجھ سڳدا، مگر میں تہاݙے کنوں پچھداں، یارو، ظاہری قرب ابوبکر دا چوکھا ہے؟ لوگو، اڄ وی مزاراں کٹھے، ٻولو تاں سہی نا۔ ہک ݙینہہ نبی پاک صاحب لولاک ایویں آئے، سڄے ہتھ اچ ابوبکر سئیں دا ہتھ پکڑیا ہوئے، کھٻے ہتھ اچ حضرت عمر دا ہتھ پکڑیا ہوئے۔ صحابہ ݙیکھ تے غبطہ تے رشک اچ آ ڳئے۔ آپ فرمایا، صحابہ خیر تے، کیا پئے کریندے وے؟ قبلہ بڑا منظر عجیب ہے، سین بڑا عجیب ہے کہ سڄے ہتھ اچ ابوبکر کوں پکڑی ودو، کھٻے ہتھ اچ عمر، اساں ݙیکھ تے ٹھردے کھڑے ہیں۔ آپ فرمایا، مارکا ہک نظارہ اے ݙٹھے وے، ہک ٻیا ای تھیسی، ہکذا نبعث یوم القیامۃ، جݙاں قبراں پھٹسن، سب توں پہلے مزار اچوں میں اٹھساں، ول جنت البقیع والے اٹھسن، ول نال آلے، ایویں ساری کائنات اٹھسی۔ فرمایا، لوگو، جݙاں میں قبر اچوں اٹھساں، مزار اچوں ایویں اٹھساں جیویں ہݨ ݙیہدے کھڑے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ اور سݨو یارو، توجہ کرو، اللہ دی قسم دے، توجہ کر تے ٻہو۔ کائنات دے لوگو، اللہ دی قسم، کائنات دے جئیں اپݨی مقام والیاں، مگر نبی دے روضے توں تھاں کوئی ودھ ڳئے۔ ساݙا عقیدہ ہے نبی دے روضے توں کوئی تھاں ودھ کائنی، کوئی مقام۔ ساݙا عقیدہ ہے جو عرش خدا توں وی روضہ افضل ہے۔ عرش دے اتے تاں ہک واری نبی پاک دے شب معراج پیر لڳن، تے روضہ تاں او ہے جتھاں 1400 سال نبی کوں مسند نشینی دے تھی ڳئن۔ حضور نماز ہی پڑھدے ٻیٹھن، مریداں دا صلوٰۃ و سلام سݨدے ہی ٻیٹھن، جواب ہی ݙیندے ٻیٹھن۔ لوگو، مسلمانو، جیڑھا کائنات توں ودھ ڳئے، صدیق اتھائیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات توں ودھ ڳئے صدیق اتھائیں ہے۔ میں تہاݙے کولوں پچھداں، اے تاں عام بندے دا حال ہے۔ اگر کوئی ایم پی اے دے نال کرسی گھاتے بندہ مجرم ٻیٹھے، تھاݨے دار آ ڳئے، سپاہی آ ڳئے گرفتاری واسطے، اوکوں وٹھیسی؟ ٻولو تاں سہی نا۔ کائنا وٹھیسی۔ کیوں کہ چھڑاوݨ والے طاقتور دے نال اوندی کرسی پئی ہے۔ جیکوں تہاݙا بندہ ایم پی اے نال ٻلہاوے، او مجرم ہی بچ ویندے، جیڑھا نبی دی بغل وچ ہووے۔ ٻولو تے سہی ہوئے۔ نبی دی بغل وچ ہووے، صدیق دا مقام۔ او لوگو، حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، لوگو، میں کائنات دے ہر ہک دا حق ادا کیتی وینا، مگر صدیق دا حق نہیں لہا سڳیا۔ اللہ، میرے ابو بکر میرے دین دی اتنی خدمت کیتی ہے، ایندا حق میں نہیں لہا سڳیا۔ اور لوگو، میں تہاݙے کولوں پچھداں، نبی دے بعد کائنات وچ کوئی بندہ ایہو جہاں ہے جیڑھا حق لہاوے؟ قیامت تک کوئی پیدا نہیں تھی سڳدا جیندا حق نبی نہیں لہا سڳیا، کائنات وچ کوئی نہیں لہا سڳدا، قیامت تک کوئی نہیں آ سڳدا۔ پتہ چلیا، اڄ وی دین ابو بکر دا مقروض ہے۔ ٻیٹھے ہو؟ اڄ وی دین ابو بکر دا۔ ݙساؤ، نبی کولوں اتے آیا جیں قرض لہا ݙتا ہووے؟ آؤ ذرا توجہ کر ٻہو، ہک ڳالھ عمر فاروق دی بھی، عثمان دی، پھر علی دے جوڑیاں دی، ٻولو تاں سہی نا۔ اساں سنی ہیں۔ جلال پور دے حافظ فتح محمد صاحب گزرے، انہاں دا ہک مرید آ ڳیا، آکھݨ لڳا، پیر سئیں، میݙا عقیدہ تاں سݨو چا۔ فرمایا، ݙس۔ آکھے، میں سڄی اکھ نال نبی سئیں دی آل کوں ݙیہداں تے کھٻی اکھ نال میں نبی دے صحابہ کوں ݙیہداں، ٹھیک ہے میݙا عقیدہ؟ فرمائے نے، حالی کھٻی اکھ اندھی کائنی تھئی تیݙی؟ فرمائے نے، حالی کھٻی اکھ اندھی کائنی تھئی؟ بندے دا پتر، جیڑھی اکھ نال نبی دی آل کوں ݙیکھے، ہوں اکھ نال نبی دے صحابہ کوں ݙیکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں نبی پاک دے صحابہ دے غلام، نبی دی آل دے ہی۔ بے ادبی تاں سنی اچ ہے کائنا۔ جیندا دل محبت نال بھریا او سنی ہے۔ جیڑھے سینے بغض، کینہ، عناد، تعصب ہے، سنی کائنا۔ سنی۔ اور سݨو لوگو، اگر جاڳدے ٻیٹھے ہو تاں سݨو، نبی دی آل دا تے نبی دے صحابہ دا ذکر سݨݨ والے سݨو۔ لوگ نبی دے صحابہ دے محبت دے دعوے کریندن۔ میں موضوع نہیں بیان کر سڳدا جو نبی دے صحابہ دا نظریہ کیا ہا۔ اے مستقل موضوع ہے، نبی دے صحابہ دا نظریہ کیا ہا، عقیدہ کیا ہا۔ عقیدہ صحابہ والا ݙیکھݨی تے سنیاں دا عقیدہ۔ میں نہیں بیان کریندا، مگر اتنا آہداں، تیکوں کیا خبر نبی دے صحابہ نال پیار، تیکوں محبت دا پتہ ہی کائنی۔ میݙے کھٻی مٹھ آلے بھرا کوں، ایکوں پتہ ہی کائنی جو محبت کیا ہے۔ میں کولوں پچھ، میں غزالی زمان دے جوڑے چاتن، میݙا دل آہدے کہ اڄ ابو بکر دے در دا کتا مل پووے، میں اوندے پیر چمݨ کیتے تیار ہاں۔ اگر اڄ میکوں حسین پاک دے در دا کتا مل پووے، میں اوندے پیر چمݨ کیتے تیار ہاں۔ دریا خاں والو، میں تاں آل اصحاب دے کتے کوں چمݨ کیتے تیار ہاں۔ ایں کوں پچھو، اے نبی دے ناں چمݨ کیتے تیار ہے؟ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ تیکوں کیا خبر جو محبت رسول کیا ہے، محبت صحابہ کیا ہے، محبت آل نبی کیا ہے؟ اساں تاں چمݨ واسطے تیار، اساں تاں چمݨ والے ہیں۔ ذوق اچ آؤں تاں قرآن دے گتے کوں چم گھندے۔ ذوق اچ آؤں تاں قرآن دے غلاف کوں بھاویں 20 روپے میٹر ہووے، ول چمی کھڑے ہیں۔ ٻولو تاں سہی۔ اساں محبت اچ آؤں استاد دے، مرشد دے ہتھ۔ او یارو، ذوق اچ ٻیٹھے ہو، اساں محبت اچ آؤں تاں اماں دے پیر ہی چم گھندے ہیں۔ کݙاہیں چم تے تاں ݙیکھ ماں دے پیر۔ کݙاہیں دریا اچ غوطہ زن تھی تے تاں ݙیکھ۔ کݙاہیں خلا دے اسمان دی سیر اݙاری مار تے تاں ݙیکھ۔ کݙاہیں بحر وچ آ کے چھلانگ ایں ذوق دی ہوا وچ ذرا اݙ تے ونڄ، تیکوں پتہ لڳے۔ میں تہاݙے کولوں پچھداں، جیڑھا نہ اماں دے پیر چمے، اوکوں بہشتی سݙیندے وے دوزخی؟ ٻولو، ٻولو، سارے ٻولو اڄ۔ جیڑھا اماں دے پیر چمے، اوکوں آہدے وے بہشتی ہے، نیک ہے، چنڳا ہے۔ اے ماں دے پیر چمݨ نال جنت ملدی ہے تے محمد دے ناں چمݨ نال جہنم ملدی ہے۔ کتھوں دا عقیدہ بݨائی؟ کیا خبر تیکوں؟ تیکوں پتہ نہیں؟ اوئے مجنوں کھڑا ہا، لیلیٰ دی ڳلی چ کتا لنگھے، انہیں ہک ڳلکڑی پا تے چمے چا۔ خواجہ فرید وی اپݨی نظم میں ڳئے کہ مجنوں کوں لیلیٰ خوب دا کالا کتا لڳدے مٹھا۔ ڳلکڑی، لوکاں پچھیا، مجنوں خیر تاں ہے؟ آکھے لیلیٰ دی ڳلی دا کتا ہے، میں تاں چمدا پیاں۔ لوکو، دنیاوی محبت کتے چموائی کھڑی ہے، ساکوں محمد دا ناں ہی نہیں چمݨ ݙیندے۔ اور سݨو، میرا بھرا، میرا دوست، اگر کہیں کوں نہیں چمݨ بارے آندا، نہیں بھاندا، ٹھیک ہے، اوندی اپݨا دل، اوندی اپݨی طبیعت ہے، مگر میں ہتھ ٻنھ کے اکھیساں، اگر توں نہیں چمدا، تیݙا اپݨا مقام ہے، تیݙی اپݨا ہی ہے مسئلہ ہے، معاملہ ہے، اساں اوندے وچ خلل اندازی نہیں کر سڳدے۔ مگر ہک ہے کہ جیڑھا نبی دا ناں چمدا پیا ہووے نا، ݙیکھ تے متھے تے وٹ نہ پا۔ نہیں چمدا توں نہ چم، تیݙا دل نہیں منیندا نہ چم، مگر چمدا ٻیا پیا ہووے، توں متھے تے وٹ نہ پاویں، تریڈھی نہ پاویں، بل نہ چڑھاویں، منہ خراب نہ کریں، محمد دا ناں ہے، متاں خاتمہ خراب تھیوی۔ میں تہاݙے کولوں پچھداں، میں اپݨے مسلک دی حقانیت دا، میں تہاکوں راضی کہ نہیں کرݨ لڳا، میں مدینے والے کوں راضی ٻیٹھا کریں۔ میں تہاݙے کولوں پچھداں، ہݨ ناں چمسو یا سڑسو؟ ٻیٹھے وے؟ جیندے ٻیٹھے وے؟ اچھا، الحمدللہ، اللہ تہاکوں زندہ رکھے، سلامت۔ حضرات محترم، توجہ کر دے باؤ، میں پیا عرض کرینداں، کائنات منگدی ڳئی، اللہ ساکوں نبی ملا، اپݨا مٹھا نبی ملا، محبوب ملا۔ لوگو، حبش وچوں بلال ٹر تے آیا، روم وچوں حضرت صہیب آیا، سلمان فارسی چوں آیا، کوئی کتھوں آیا، کوئی کتھوں آیا، ہر کوئی اڄاں وی منگدا ودے، اللہ ساکوں محمد پاک ملا۔ کوئی مدینے دی دعا ودا کہ اللہ مدینہ ݙکھا۔ میں تہاݙے کولوں پچھداں، کائنات نبی کوں منگدی رہ ڳئی، نبی ٻیٹھا آہدے، اللہم اعز الاسلام بعمر بن خطاب خالصۃ۔ اللہ میکوں عمر ݙے۔ ٻیٹھے ہو؟ او لوگو، جیکوں نبی منگے، ٻولو تو سہی۔ جیکوں نبی منگے، اللہ میکوں عمر ݙے، اللہ میکوں عمر ݙے، اللہ میکوں۔ میں منیا کہ امام عالی مقام ترے ݙینہہ پاݨی بند تھی ڳئے، من کیتا کہ پاݨی بند تھی ڳئے، ظلم تھئے۔ میں تہاݙے کولوں پچھداں، جیندے ترے ݙینہہ پاݨی بند ہووے، او تاں سید الشہداء ہے۔ میݙا عقیدہ ہے کہ ضرور سید الشہداء ہے۔ حسین کوں اساں، میں حسینی مولوی ہاں، یزیدی مولوی میں کائے نہیں۔ میں تہاݙے کولوں پچھداں کہ جے ترے ݙینہہ جیندا پاݨی بند تھیوے، او سید الشہداء دا حقدار ہے، جیندا 50 ݙینہہ عثمان دا پاݨی بند تھیوے، او سید الشہداء کیوں کائے نہیں؟ توجہ کر دے باؤ، جیندے پاݨی دے خاطر مولا عباس ونڄے پاݨی بھرݨ، جیندے ٻچاں دی خاطر عباس علمدار پاݨی بھرݨ ڳئے، او شان والے، تے جیندا پاݨی مولا علی عثمان کیتے بھر تے خود آئے۔ نہیں ٻیٹھے تساں، جتھاں ٻیٹھو اپݨی مرضی نال، میں اپݨی ڈیوٹی ادا کر تے چلی ونڄݨی ہے۔ مسلمانو توجہ کرو، او یارو، جیندا پہرا حر ݙیوے، او تاں شان والے، تے جیندے دروازے تے حسن حسین عثمان دا پہرا ݙیون، او کون ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ تے حیات ہے قرب دا، حیات ہے، حیات ہے قرب دا ناں، ٻولو تو سہی نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ قرب رسول دا ناں۔ صدیق وی قریب، عمر وی قریب، عثمان وی۔ تے میں تہاݙے کنوں پچھدا ہوں، تے جیکوں نبی آکھے لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی، علی تیݙا خون میݙا خون، تیݙا جسم میݙا جسم، تیݙا گوشت میݙا گوشت۔ مسلمانو، مولا علی دا کیا حال ہوسی؟ اللہ دی قسم کھا تے آہداں، جݙاں حضرت زبیر کوں پھاسی ݙتی ڳئی ہے مکے دی چوراس اچ، چوراہے دے چوک دے اتے کافراں اعلان کیتے، پھاسی ݙے تے لاش کوں ٹنگ ݙیو، ترائے ݙینہہ لہاوݨ نی ݙیوݨی، تاکہ لوک ݙر ونڄن، ہجرت کر تے مدینے نہ ونڄن، مسلماناں دے دبدبہ تے پریشر تھی ونڄے۔ ترائے ݙینہہ اعلان کر ݙتے، لاش کھڑی رہسی۔ انہاں دے گھر والیاں کوں صحابہ کرام لوکاں آکھیا، تساں ونڄو مشرکین مکہ کنوں منت کرو، آہدن ترائے ݙینہہ کائنا لہاوݨ ݙیسوں، ترائے ݙینہہ لاش خراب تھی ویسی۔ انہاں آکھیا، اے بھاویں سال کھڑی رہے، خراب نہیں تھیندی۔ کیڑھی وجہ توں؟ فرمایا، ہک ݙینہہ نبی پاک پچھݨے لوائے ہن، سنگڑیاں لوائے ہن، رڳ کڈھائی، حجامت کرائی، تھوڑا جیہا خون تولا کھن پیالے وچ آیا۔ حضور فرمایا، ونڄ، اے ونڄ تے ٻاہروں ویٹ آ۔ اے پی ڳیا ہا، جیکوں ہک گھٹ نبی دا خون نصیب تھی ڳئے، سال اوندی میت خراب نہیں تھی سڳدی۔ او لوگو، اللہ دی قسم کھا تے آہداں، کربلا دی 10 محرم کوں رکھ تے 40 ݙینہہ دے بعد حسین دا سر ولا آئے، 40 ݙینہہ قرآن ہی پڑھیندا رہ ڳئے، حسن وی ودھدا رہ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لحمک لحمی، صدیق نبی دے در دا غلام، عمر نبی دے در دو پاتی، اے وی زندہ نبی دے قریب ہے، عثمان تے مولا علی، اے وی زندہ جو نبی دے قریب ہے، تے جیکوں نبی آکھے الحسین منی۔ ٻیٹھے ہو، توجہ کرو محبت نال۔ الحسین منی وانا من الحسین۔ لوگو، میں حسین وچوں ہاں تے حسین میݙے وچوں ہے۔ عرض کیتی کہ حضور، اے تاں ساکوں پتہ لڳ ڳئے، حسین تہاݙے وچوں ہے، تہاݙا نواسہ ہے، دھی دا پتر ہے، تہاݙے جسم دے ٹکڑے دا ٹکڑا ہے۔ اے تاں پتہ لڳ ڳئے، ساکوں سمجھ آندے، مگر اے نہیں سمجھ آندا جو تساں حسین وچوں کیویں؟ فرمایا، لوگو، حسین دی جان میں محمد کنوں ظاہر تھئی ہے، محمد دی شان حسین کنوں ظاہر تھی تھی۔ میں جو رات نی دعا منگدا ٻیٹھاں، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک، مولا میکوں شہید بݨا، میکوں شہادت ݙے، میکوں شہادت ݙے۔ تے حقیقی شہید اوکوں آہدن جیڑھا کافراں نال لڑدا لڑدا مر ونڄے۔ حقیقی شہید او ہے جیڑھا کافراں نال لڑدا لڑدا مر ونڄے، اوکوں غسل دی لوڑ کائے نہیں، اوکوں کفن دی لوڑ کائے نہیں۔ اوں خون آلے کپڑیاں نال جنازہ پڑھ تے دفنا ݙیو۔ میں پچھیا مفسرین کنوں، اے تاں میکوں ݙساؤ جو شہید کوں کفن کیوں نہیں بدلوایا ویندا، اوکوں غسل کیوں نہیں ݙتا ویندا؟ فرمایا، ایں واسطے کہ اوکوں خون آلے کپڑیاں نال دفنا ݙیو، جݙاں میدان حشر وچ قبراں شق تھیسن، ہر کوئی اپݨے قبر اچوں اٹھسی، اوں ویلے شہید اٹھے تے محشر والیاں کوں پچھݨا کائنا پوسی، ݙیکھ تے ݙسیسن او شہید آندا پئے۔ شہید دی علامت انہاں دے اتے ہوسی۔ لوگو، اگر ذوق اچ ٻیٹھے ہو، میں تہاݙے کنوں پچھداں، ایویں کہیں دا بابا ہیں عالم اچ آسی، کہیں دا پیو آسی، کہیں دا پتر آسی، کہیں دا ݙاݙا آسی، کہیں دا پوترا آسی، میں تہاݙے کنوں پچھ سڳداں، میݙے محمد دا خاندان کیویں آسی؟ نبی دا خاندان کیویں آسی؟ میں اگر ذوق اچ ٻیٹھے ہو، میں پچھداں، حضرت امیر حمزہ کیویں آسن؟ ٻولو تاں سہی نا۔ امیر حمزہ دی شان کیا ہوسی؟ اڄ قبرستان ونڈیج ڳئن، اے خاناں دا قبرستان ہے، اے گودیاں دا قبرستان ہے، اے ارائیاں دا، اے بلوچاں دا، اے پٹھاناں دا، اے پیراں دا، اے مولویاں دا۔ او یارو، قبرستان ونڈیے پئن، مگر اللہ دی قسم کھا تے آہداں، محمد دی آل دا قبرستان ہی ہکو کائنی۔ کتھے سکینہ پاک دی مزار؟ کتھے بی بی زینب دی مزار؟ کتھے حسین پاک دا روضہ؟ کتھے حسن پاک دا؟ اللہ اکبر۔ حضرات محترم، اللہ فرمایا، محبوب، میں تیری دعا تاں قبول کرینا، تیکوں شہادت دا ثواب تاں ݙینا، مگر میری غیرت کا قبول نہیں کریندی، گوارا تے برداشت نہیں کریندی جو حقیقی شہید اوکوں آہدن جیڑھا کافراں نال لڑدا لڑدا مر ونڄے، تیکوں اپݨا یار امام الانبیاء دا تاج پوا تے ول کافر دی تلوار نال ذبح کراواں، میݙے کول برداشت نہیں تھیندا۔ البتہ تیری نسل وچ تیݙا پتر ہک ایجھا شہید بݨا ݙینا، قیامت تک ایہو جیہاں شہید ولا کوئی مثل شاہ ثقلین بن نہ سکا، خدا کے نور کا وہ نور عین بن نہ سکا۔ ولی بنے، نبی بنے، خدا بھی بنا ڈالے، مگر حسین بن نہ سکا۔ ایں دنیا تے ݙو نمبری چلدی رہ ڳئی۔ کوئی جبے قبے پا تے ولایت دے دعوے کر ٻیٹھے ہن کہ ہن ولی کائنا، کوئی نبوت دے دعوے کر ٻیٹھے کوڑے، ولی نبی ہن کائنا۔ خدائی دعوے، انا ربکم الاعلیٰ دے دعوے تھین، رب دے دعوے تھین، رب ہن کائنا۔ میں تاریخ دے ورقے لوکو پڑھین، کوڑے ولی آئن، کوڑے نبی آئن، کوڑے خدا آئن، اڄ تک کوئی کوڑا حسین کائنی آیا۔ ݙو نمبر حسین کیوں نہیں آیا؟ فرمایا ایں واسطے کہ ولایت دے دعوے دے ظاہری خرچ کجھ نہیں تھیندا، نبوت دے دعوے دے ظاہری خرچ کجھ نہیں تھیندا، خدائی دعوے دے ظاہر اچ خرچ کجھ نہیں تھیندا۔ حسین کون سݙواوے؟ کوئی ہووے تاں پہلے 72 کہاوے، ول نیزے تے قرآن سݨاوے تاں حسین۔ کوئی مثل شاہ ثقلین، بولو، بن نہ سکا۔ خدا کے نور کا وہ نور عین بن نہ سکا۔ ولی بنے، نبی بنے، خدا بھی بنا ڈالے، مگر حسین۔ جاڳدے ٻیٹھے۔ میݙا ایمان ہے حسین دین دا پہرا ݙتے۔ ٻولو تاں سہی نا۔ ݙتے بھائی؟ حسین دین دا لوڑھا ݙتے، لڑھدا دین بچائے، دین دا پہرا ݙتس، رکھوالی کیتیس، آبیاری کیتیس، ٻن ٻدھس۔ مگر جاڳدے ٻیٹھے ہو تے میݙے ہک سوال دا جواب ہی ݙیو کہ حسین جیڑھے دین دا ٻن ٻدھے، جیڑھے دین دا پہرا ݙتس، جیندی حفاظت تے ٻچے کوہائنس، اے ݙساؤ حسین کوئی اے نواں دین بݨا تے ݙے ڳیا ہا یا اوندے نانے والا دین ہا؟ ٻولو، ٻولو، ٻولو سارے حضرات۔ حسین کوئی نواں دین، پہلا ختم تھی ڳئے، منسوخ تھی ڳیا ہووے، حسین نواں دین بݨا تے ایجاد کر تے ݙے ڳیا ہووے، تاں آکھو، نا نا، حسین ہوں دین دا ٻن ٻدھے، اوندے نانے دا دین ہا۔ اور اگر ذوق وچ ٻیٹھو، میں تہاݙے کول پچھداں، اے اوہو دین ہا نا جیندے اتے 2 سال 4 مہینے ابو بکر پہرا ݙتے؟ جیندے تے عمر 10 سال پہرا ݙتے، جیندے 12.5 سال عثمان پہرا ݙتے، جیندے اتے مولا علی پہرا ݙتے۔ معلوم تھیندے حسین ہوں دین کوں بچائے جیڑھا صحابہ دا دین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی اپݨا دین تے پتہ نہیں کیا بیان کیتا ویندے، ایجھا رنگ ݙتا ویندے جو حسین شاید نویں دین کوں بݨا کے ݙے ڳئے۔ حسین ہوں دین دا پہرا ݙتے، صدیق اکبر پہرا ݙیندا رہ ڳئے، عمر پہرا ݙتے، عثمان پہرا ݙتے۔ نعوذ باللہ آکھدن نبی دے وصال دے بعد ترائے بچے ہن، باقی سارے صحابہ مرتد تھی ڳئے ہن۔ میں تہاݙے کولوں پچھداں، اے صحابہ دا گلہ نہیں، اے نبی دا گلہ ہے۔ اے نبی دی توہین ہے۔ اے تساں جو ایں کپڑے کوں میں جو ونڄاں تے کہیں رنگ ساز کنوں رنگوائی آواں تے میکوں آ تے دھوتے ٻیڑ صابن نال رنگ سارا پھٹ ڳئے، رنگ سارا لہہ ڳئے، تے کیا کریساں میں؟ اے کپڑا خراب ہے، ناقص ہے، ایندی تند خراب ہے، ایں رنگ کوں قبول نہیں کیتا، ایکوں بھا لاؤ، تنور ہے۔ ایویں توں دکاندار کنے ویسیں، اوئے کیجھا رنگ رنگے؟ ٻولو تاں سہی نا۔ اے کہنا کہ جے کپڑا بیکار آ، کپڑا ناقص آ، ایندیاں تندوں خراب ہن، ایندی ساخت خراب آئی، ایندی بݨاوٹ خراب آئی، ایں رنگ کوں قبول نہیں کیتا، فلہذا ایکوں بھا لا ݙیو، اے قابل استعمال کائنی۔ توں دکاندار دا سر کھاسیں، رنگ کرݨ والے دا، اوئے کیہو جیہا رنگ کیتے ای؟ ݙوجھے ڄہاڑے پھٹ ڳئے۔ اے ݙس تاں سہی، جیکوں رنگ نبی رنگیا ہووے، او 3 ݙینہہ دے بعد بدل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ نہیں ٻیٹھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرۂ تحقیق۔ ڳالھ سݨو۔ ہاں، ڳالھ سݨو، میں تہاݙے کنوں پچھداں، اگر انصاف دا قتل نہ کرو تاں میں تہاݙے کنوں پچھداں، مولا علی سئیں خلافت چھکائی ہے کہ کائنی چھکائی؟ خلیفۃ المسلمین ہن یا کائنا؟ خلیفۃ الرسول ہن یا کائنا؟ امیر المومنین ہن یا کائنا؟ اے سارا انتظام علی پاک صرف کلہے کیتا ہا؟ تلے گورنر کائنا ہن؟ وزیر خزانہ کوئی کائنا ہا؟ مشیر کائنا ہن؟ منشی کائنا ہن؟ لکھت پڑھݨ والے کائنا ہن؟ پہرے دار کائنا ہن؟ زکوٰۃ اڳڑݨ والے کائنا ہن؟ تقسیم کرݨ والے کائنا ہن؟ جنگ دے ونڄݨ والے کائنا ہن؟ سارے ہن پئے۔ علی ہر جا تے کلہا کائنا ہا۔ اگر سارے مرتد تھی ڳئے ہن، میں تہاݙے کنوں پچھداں، تے مرتداں کنوں علی حکومت چلویندا رہے؟ او ٻولو تو سہی خیر۔ میں تہاݙے کنوں پچھداں، جنگ جمل دے وچ، جنگ صفین دے وچ علی پاک دا لشکر جو ہا، اے اسمان توں لتھا ہا؟ کوئی فرشتے ہن، کوئی جنات ہن، اے صحابہ دے پتر نہ ہن؟ ٻولو تو سہی۔ جے جنگ صفین دے وچ، جنگ جمل دے وچ علی دا لشکر صحابہ دا پتراں دا ہا تے توں کیوں نہیں منیدا؟ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ خدا دی قسم کھا تے آہداں، کائنات دے ولی، غوث، قطب ہک پاسے، نبی دا صحابی ہک پاسے۔ نبی دے صحابی نال غوث مقابلہ، قطب، ابدال، حاجی، سخی، مجاہد، شہید نہیں کر سڳدا۔ عبدالقادر جیلانی، محکم الدین سیرانی، معین الدین اجمیری، علی ہجویری، اے سارے لوین نبی سائیں دے بلال دا مقابلہ ہی نہیں کر سڳدے۔ اور سݨو، او صحابی جیں صبح دی نماز دے بعد، شیخ صاحب، صبح دے سجھ ابھرݨ دے بعد کلمہ پڑھیس، مسلمان تھئے، صحابی بݨے، 12 بجے کوں پہلے فوت تھی ڳئے۔ سجھ ابھرݨ دے بعد کلمہ پڑھیس، ݙینہہ ڈھلݨ کنوں پہلے، ظہر دے ٹائم کنوں پہلے فوت تھی ڳئے۔ اوندی زندگی اسلام والی 5-4 گھنٹے ہئی۔ اوں نماز نہیں پڑھی، روزہ نہیں رکھیا، جہاد نہیں کیتا، زکوٰۃ نہیں ݙتی، حج نہیں سی کیتا۔ اے 4 گھنٹے اسلام وچ آئے، ہیں صحابی نال ہی غوث مقابلہ نہیں کر سڳدے، قطب ابدال مقابلہ نہیں کر سڳدے، دنیا دے شہید مقابلہ نہیں کر سڳدے۔ مولا وجہ کیا ہے؟ فرمایا، ایں وجہ اے ہے، میں اپݨی عبادت دا ثواب گھٹ رکھیم، مصطفیٰ دے چہرے ݙیکھݨ دا ثواب ودھ رکھیم۔ لڑدی رہوں دے نال ونڄ لڑ۔ اور سݨو، فیصلہ کن جملے میرے سݨ گھنو۔ میں منیا، چلو من گھدا امیر معاویہ سئیں دی کوئی فضیلت دی حدیث کائے نہیں۔ ہک مولوی لکھے ہوا کہ سارے حدیثاں ضعیف ہن، من گھدا، چلو کوئی کائے نہیں۔ میں اوں کنوں پچھداں، اے ݙساں، اڄ تک کہیں محدث، کہیں امام، کہیں مجتہد، کہیں مفکر، کہیں مفسر اڄ تک آکھے جو امیر معاویہ صحابی کائے نہیں؟ کہیں آکھیا ہوئے کائنات تے جو امیر معاویہ صحابی کائے نہیں؟ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ اے گھٹ فضیلت دے صحابی ہوون جیندا عبدالقادر جیلانی مقابلہ نہیں کر سڳدا۔ فضیلت ہے۔ میں اے نہیں آہدا جو امیر معاویہ مولا علی کوں افضل ہے، علی علی ہے، ٻولو تو سہی۔ علی امیر المومنین ہے، علی نبی دا ویر ہے، مقابلہ نہیں، مگر کم از کم صحابی دا حیا تاں۔ میں تہاݙے کولوں پچھداں، گھر آئیں توں، ابا تے اماں جھیڑا لڳا، جھیڑا طول پکڑے۔ او ایجھا جھیڑا ہے جو بھئی بڑی مشکل نال چپ کرائی۔ ہݨ توں کیا کریسیں؟ آ تے ݙوہیں دی سݨسیں، ظاہر ہے یا ابا کوڑا ہوسی یا اماں، ݙوہیں تاں نہ کوڑے تھی سڳدے، نہ ݙوہیں سچے تھی سڳدے۔ الضدان لا یجتمعان ولا یرتفعان۔ اے تاں نہیں تھی سڳدا ݙوہیں سچے ہون یا ݙوہیں کوڑے، ہک کوڑا ہوسی، ہک سدھا ہوسی، ہک صحیح ہوسی، ہک غلط ہوسی۔ میں تہاݙے کولوں پچھداں، دریا ݙساؤ ہاں، کیا فیصلہ کریسو؟ چپ کر تے ݙوہائیں دی سݨ تے، جیڑھا کوڑا ہوسی کٹیسو، سزا ݙیسو؟ کیوں؟ اوئے کوڑے کوں سزا ݙے، غلط کوں غلط۔ اے ݙیکھاں مولوی صاحب میݙے کیتے پیو ماں۔ ایویں آکھیسے نا، میں کجھ نہیں آکھ سڳدا، میݙے کیتے اماں ابا ہن۔ لوکو، تیکوں تاں پیو ماں دے جھیڑے دے فیصلے دا اختیار کائنی تے محمد دے صحابہ دے فیصلے دا۔ واہ واہ، حیاتی ہووے۔ واہ واہ، واہ۔ اچھا، میں تہاݙے کولوں پچھداں، تہاݙے پاسے ݙو ایم پی اے لڑ پوون، انہاں دا فیصلہ کھوتا ریڑھی آلا کریسی؟ واہ واہ۔ صحیح ہے۔ جیڑھا چھولے دی ریڑھی او کریسی؟ ݙس وے خان صاحبا، نیازیں دی حکومت ہے، توں ٻول۔ مولویاں they what کڈھی۔ ارباں روپے دے مجرم کوں اتھائیں اے سی، اتھائیں بسترا، اتھائیں کھاݨا، اتھائیں اپݨا ڈاکٹر۔ تے جیڑھا یا رسول اللہ کیوں ڈھکی۔ اے ریاست مدینہ، ٻولو تاں سہی۔ واہ واہ واہ۔ توجہ کر، ݙو ایم پی اے لڑ پوون، فیصلہ کون کریسی؟ کھوتا ریڑھی آلا؟ بندے دا پتر بݨ، جیڑھا ثالث ہوندے، ݙوہائیں کنوں اتے ہوندے۔ میکوں ݙس تاں سہی، تیݙے منہ چوں بدبو آندی ہے، پتہ نہیں نماز پڑھدیں یا کائنا، تیݙی رن نمازݨ یا بے نمازݨ ہے، پتہ نہیں روزی حلال دی کھاندیں یا حرام دی کھاندیں۔ میکوں ݙس تاں سہی، تیکوں جرات، اختیار، اتھارٹی کئیں ݙتی ہے محمد دے صحابہ دے فیصلے ودا کرے؟ واہ واہ، واہ واہ۔ کیا احسان کیتی دین دے اتے، ابوبکر کنوں ودھ کیتے؟ حق ہے، واہ۔ عمر کنوں ودھ خدمت کیتی اسلام دی، عثمان علی کنوں ودھ کیتی، جو صحابہ دے فیصلے کرنی، کتھ منہ دے کتھ مسور دی دال۔ بندے دا پتر بݨ، توں کون، نبی دے یار کے؟ حیاتی ہووے، حیاتی ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہک ݙینہہ نبی پاک صاحب لولاک دا دریا رحمت دا جوش آ ڳیا، آپ نے منبر تے کھڑ تے فرمایا، ابوبکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، سعد فی الجنۃ، سعید فی الجنۃ، طلحہ فی الجنۃ، زبیر فی الجنۃ، عبدالرحمن بن عوف فی الجنۃ، ابو عبیدہ بن جراح فی الجنۃ۔ نبی پاک نے 10 بندیاں دا ناں گھن کے فرمایا، لوگو، اے جنتی ہن، دنیا تے دعویٰ کر سڳدن، میں انہاں کوں ٹکٹ جنت دی ݙتی وینا۔ اللہ فرمایا، جبریل، لبیک یا جلیل۔ فرمایا، اڄ یار اپݨا ہاں ٹھاری کھڑی، میری رحمت دی ونڄ کے رحمت دی نچھاور کر آ، میری رحمت دا دریا پلیٹ آ۔ مولا کیا فرمایا؟ آکھ، کلا وعد اللہ الحسنیٰ۔ محمد آ، تیرے کل صحابہ جنتی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن آکھے کلا وعد اللہ، کل صحابی جنتی ہن۔ اچھا، کوئی بھرا ہن ترکڑے ہو سکے قرآن کوں منے دے نہیں۔ ہاں، او آکھے منے دے چھڈیو۔ او آکھے کیوں؟ او آکھے قرآن اصلی کائنی۔ میں آکھیا اصلی؟ آکھے امام مہدی کول ہے، علی سئیں دی مہر تے دستخط تھئے ہوئے۔ کتھاں ہے؟ کو پہاڑاں وچ، ہالی ݙریا ودے۔ قیامت دے قرب وچ آسی، ساکوں ݙیسی۔ میں پچھداں، 1400 سال تھی ڳئن، جیڑھی امت کوں ہالی قرآن ہی نہیں ملیا، خدا حساب کتھاں گھنسی؟ ٻولو تو سہی نا۔ واہ، صحیح واہ۔ ٻیٹھے ہو؟ حیاتی۔ اوئے ڳالھ سݨ، اوئے اگر شان صحابہ سݨدے، سنیا۔ سبحان اللہ۔ درود پاک پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، مناظر اہل سنت، زندہ باد۔ العلماء۔ ڳالھ سݨ۔ جیویں باغ فدک نبی سئیں ونڈائے، ابوبکر اونویں آݨ ونڈائے، عمر سئیں اونویں ونڈائے، عثمان سئیں اونویں ونڈائے، علی سئیں اونویں ونڈائے۔ علی سئیں ٻئی ونڈ کائنی کیتی۔ اچھا یارو، ڳالھ سݨو وے مارکا۔ سݨ وے شیخ صاحب، اڄ وار کیا یاد آئے۔ سوال تھیندے جو نبی سئیں دی دھی وارث ہئی، حصہ نہیں ݙتا۔ میں تہاݙے کول پچھداں کہ جیڑھے بندہ دنیا توں ٹر ونڄے، اوندی وراثت اچ اوندی دھی کوں حصہ ضرور ملدے، کیا اوندی گھر والی کوں ملدے؟ واہ، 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 واہ۔ حیاتی ہوئی۔ واہ، واہ، شریعت۔ ولہن الثمن۔ قرآن آہدے اٹھواں حصہ گھر والی۔ ٻولو تاں سہی نا۔ کتنا حصہ ملدے گھر والی کوں؟ ٻولو۔ او سݨو، دریا خیاں والو، ڳالھ سݨو، حقیقت ہے، میں اپݨے مسلک دا ترجمان ہاں۔ میں غلط الفاظ کائنی استعمال کریندا، میں بازاری زبان استعمال نہیں کریندا، میں کہیں کوں مندے نہیں کڈھیندا۔ جیلے میرے کول قرآن حدیث ہے، میرے کوں مندیاں دی لوڑ کیا ہے؟ میرے کوں غلط کم کرݨ دی، ڳالھ کرݨ دی کیا لوڑ ہے؟ دلائل نال میں کہیں مذہب دے منڈھوں ٻوٹے پٹ تے بھکا سٹاں، میرا حق ہے۔ میں رہنما ہاں اپݨے مسلک دا، میں لیڈر ہاں اپݨے مسلک دا۔ اے ݙساؤ، دھی دا حق منگے وے کݙاہیں؟ اماں عائشہ گھر والی دا حق ہی منگے وے؟ ٻولو تاں سہی۔ ٻیٹھے ہو؟ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ فرمایا عائشہ، بخاری شریف دی حدیث ہے، فرمایا عائشہ جی، ترائے ݙینہہ جبریل تیݙی تصویر پردیاں وچ غلاف لکا تے میکوں ݙکھیندا رہ ڳئے، اللہ تیݙی کنوار بݨائی۔ ترائے ݙینہہ، ترائے مرتبہ تیݙی تصویر میکوں ݙکھیندا رہ ڳئے جبریل، ایہا تیݙی گھر والی بݨائی ہیسے۔ جبریل جیندے تصویراں چا تے ݙکھاوݨ آوے، ٻولو تاں سہی نا۔ ازواجہ امہاتہم، نبی دیاں گھر والیاں مومناں دا، تے ماں کوں جیڑھا بھونکے حلالی ہوندے۔ ٻولو تاں سہی۔ کیا بات۔ حیاتی ہوئی۔ اچھا، ڳالھ سݨو وے، ڳالھ چل پئی ہے تے ول آؤ۔ میں تہاݙے کولوں پچھداں، اساں اے شادی دے کارڈ چھپیندے ہیں، اتے لکھدے ہیں، جوڑے آسمان پر بنتے ہیں، اس کی تقریب زمین پر ہوتی ہے۔ عقیدہ ایہو ہے، رشتے اسمان تے تھیندے، تقدیر تے تھیندے، رشتے تھیندے تھیندے کئی نکھڑ ویندے، کئی نکھڑ ویندے، کوئی نکھڑے ہوئے ول۔ میݙا عقیدہ ایہ رشتے تقدیری ہوندن، اللہ دی مرضی نال تھیندن۔ دریا خان والو، میں تہاݙے کولوں پچھداں، تیݙی میݙی بھیݨ دھی دا نکاح تاں اللہ دی مرضی نال تھیندے، تقدیر نال تھیندے، اماں عائشہ دا نکاح نبی نال خدا کوں لک تے تھیندا رہے؟ اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ او ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ کیا بات ہے، سبحان اللہ۔ داد ݙیندے ہو تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ بہرحال، آؤ ذرا توجہ کر تے، بہت جاڳدے ٻیٹھے ہو۔ ایسے ہی تساں آہدے وے نبی، میں پیا عرض کردم، جیویں ابوبکر چلائے، اونویں عمر چلائے، اونویں عثمان چلائے، اونویں علی چلائے۔ علی ٻئی ونڈ نہیں کیتی۔ فرمایا اونویں جیویں صحابہ ونڈیندے رہے، میں اونویں ونڈیساں۔ او وی سچے ہن، علی وی سچا ہے۔ ٻولو تاں سہی۔ تحقیق ݙیکھن اڄ کتاب نال۔ ساݙا عقیدہ پہلا پہلا خلیفہ بلا فاصل ابوبکر، قرآن حدیث نال ثابت ہے۔ ساݙا عقیدہ نبی دے دھیاں چار ہن۔ ٻولو تاں سہی نا۔ نبی دے دھیاں ہیں مولوی صاحبا، چار تاں ہن، تساں شان تے ہک دی بیان کیتی، ترے دا تاں ناں نہیں وے گھندے۔ میں تہاݙے کنوں پچھداں، ابو طالب دے پتر تاں چار ہن تے نعرہ کتنے دا لڳدے؟ انہاں کوں تاں نیندر ہے، تساں۔ ابو طالب دے پتر تے نعرہ کیوں؟ میں منیا ابو طالب دے پتر چار ہن، مت علی تاں ہک ہے نا۔ نبی دیاں دھیاں چار ہن، زہرا ہک ہے۔ زہرا ہک ہے۔ فاطمۃ الزہرا دی دھی پاک ہے، جیندا ناں ام کلثوم ہے، عمر دے نکاح وچ آئی ہے۔ ٻولو تاں سہی۔ غیر دے کتاب جو حوالہ موجود ہے، کتب غیر جو حوالہ موجود ہے۔ ابوبکر صدیق ڳئے تعزیت واسطے، مولا علی کوں آکھنے نماز پڑھو زہرا دی۔ فرمائے، امیر المومنین تساں ہو، تہاݙے ہونے۔ فاخذ بعضدیہ، مونڈھے کنوں پکڑ تے اڳاں کیتے ابوبکر کوں علی کہ پڑھا۔ تقدم علیہا وصلی علیہا۔ دارقطنی دی حدیث حوالہ ہے۔ علی اڳاں کھڑا ہے، زہرا دا جنازہ صدیق پڑھائے۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ حوالہ موجود ہے۔ ہاں مولیا، اے نبی سئیں مروان کوں کر چھوڑیا ہا، ول عثمان دا گھن آیا۔ میں پچھداں کہ مروان دی عمر کیا ہئی نبی دے دور اچ؟ 6، 7 سال دا ٻال۔ نبی دے زمانے کتنی عمر ہئی ایندی؟ 6، 7 سال دے ٻال کوں نبی کیوں کڈھیا؟ نبی ٻالاں کوں سر بدر کرݨ آیا یا ٻالاں تے رحم کھاوݨ آیا؟ سوال کر چس دا۔ عقیدہ اوہو رکھ کجھ عقل دے مطابق۔ پہلے تاں پٹݨ گناہ ہے۔ حضور، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیۃ فلیس منا۔ جیڑھا منہ تے تھپڑ مارے، سینہ کوبی کرے، غلط نوحے آکھے، مصطفیٰ دی امت وچوں خارج ہے۔ پہلے تاں پٹݨ نہ چاہیدے، جے پٹیندا ہیں۔ حسین پاک دی شہادت کݙاں تھئی ہے بابا؟ 10 محرم کوں ظہر دے وچ۔ ایویں نا سئیں؟ 9 کوں حسین زندہ ہا، 8 کوں، 7 کوں، 6 کوں، 5 کوں، 4 کوں، 3 کوں حسین زندہ ہا۔ تے سارے بھراواں دی پٹ کٹ پہلی کوں شروع تھی ویندی ہے۔ جیلے ظہر تھئی، عصر تھئی، امام دی شہادت ڳئی، کپڑے بدل ڳئے، غسل تھی ڳئے، جوڑا نواں پویج ڳئے۔ ٻولو تاں سہی نا۔ برچھاں زنجیراں دفنیج ڳئن، خوشبو لا تے بہترین شام غریباں منیندے پئے۔ میں پچھداں جو اے 10 ݙینہہ جو پٹیندا رہ ڳئیں، حسین دی حیات کوں پٹیں یا شہادت کوں پٹیں؟ عقل دے مطابق کم کر، توں 10 کوں شروع کریں ہا۔ ٻولو تاں سہی نا، ٻیٹھے وے کائنا؟ 40 ݙینہہ دے بعد، 41 ݙینہہ دے بعد امام پاک دا سر آئے تے ول دفنے۔ چلہیا کریں ہا۔ کم او جو عقل اچ نہ آوے، عقل اچ نہ آوے۔ ٻیٹھے ہو؟ ہاں جی نبی، اے کتاب گھدی ونڄے ہے۔ اڄ تاں چس آسی۔ اہل بیت دی شان ݙیکھ صحابہ دی اکھ۔ تے صحابہ دی شان ݙیکھ اہل بیت دی نگاہ اچ۔ میں ثابت کرینا، 22 رجب کوں امام جعفر صادق رحمت اللہ علیہ دا نہ ڄمݨا ہے نہ وصال ہے۔ ربیع الاول تے شوال اچ ڄمݨا ہی وصال ہے۔ او ربیع الاول آندے تے شوال آندے۔ رجب ٻیٹھے پئے۔ کوئی مائی دا لال ثابت کر ݙکھالو۔ اے میدان ہے، اے گیند ہے۔ حوالہ معتبر۔ اے چس آلی ٻئے ڈھیر سارے مسئلے میں جیڑھا نہیں ݙسیندا پیا۔ گھن ونڄ۔ کتب خانے توں گھنسو لاہور تاں تہاکوں ملسی 150 دی۔ اڄ تہاݙے واسطے 120 دی۔ خصوصی رعایت ہے سئیں۔ اے نبی سئیں تہاکوں مختار کل منیندے وے، تے نبی سئیں کوں تاں اتنا طاقت ہے، اتنا طاقت ہے، چن ݙو ٹکڑے تھی ڳیا، سجھ واپس آ ڳیا، تے اپݨے ݙوہترے حسین کوں تاں نہ بچایو۔ بندے دا پتر بݨ، اے شہادت رضا دی ہئی، ٻولو تاں سہی۔ اے شہادت رضا دی ہے۔ توجہ کر دے ٻہوں مسلمانو، جیڑھے ویلے جناب سارے شہید تھی ڳئن۔ ٻیٹھے ہو تاں کربلا سیر کراواں؟ جاڳدے ٻیٹھے ہو؟ کربلا دے وچ لوگو، 61 ہجری دے اندر جمعہ دا ݙینہہ آ، 10 محرم آئی، شام تھی ڳئی ہے۔ شام تاں ہر روز تھیندی ہے تے ہر علاقے وچ تھیندی ہے، ہر ملک ݙینہہ لہندے، روزانہ قیامت تک لہندا رہسی تے لہندا پئے۔ مگر جیڑھی شام کربلا وچ جمعہ والے ݙینہہ سن 21 ہجری وچ 10 محرم کوں تھی ہے، کائنات دے کہیں کونے دے کائنی تھئی۔ اتھ کر فوتگی تھی ونڄے، سب توں پہلے جناب ہمسائے آندن، سب دریاں ودے وچھیندے ہوندن، شمیانے ودے لیندے ہوندن، پاݨی دے تلاجے بھر تے رکھیندن، برف دا انتظام کریندن۔ کوئی رشتہ دار ادھ گھنٹے بعد پڄدے، کوئی 2 گھنٹے بعد، کوئی 15 گھنٹے بعد، کوئی 6 گھنٹے بعد۔ ہمسائے آندن، مرد مرداں کنے آندن، عورتاں عورتاں کنے ویندن، صبر دی تلقین کریندن، انا للہ و انا الیہ راجعون۔ صبر کرو، میں اللہ دی قسم کھا تے آہداں لوکو، جݙاں 10 محرم دی شام تھئی ہے، کوئی مرد زین العابدین دے سر تے ہتھ رکھݨ نہیں آیا۔ کوئی عورت بیبیاں کوں صبر دی تلقین کرݨ نہیں آئی۔ ہکا بی بی سیدہ زینب پاک ہن، جیڑھے کئی ویلے زین العابدین دے سر تے ہتھ رکھیندن، پتر تیݙے ابے دا امتحان مک ڳئے، تیݙا امتحان شروع تھی ڳئے۔ آپاں نبوت دے اہل بیت اڄ رووݨا نہیں۔ کہیں ویلے بی بی سکینہ کوں تسلی ݙیندن، کہیں ویلے بی بی شہر بانو کوں تسلی ݙیندن۔ رات تھی ڳئی ہے، فرمایا پتر اڄ 10 چل ڳئی ہے، 11 دی رات ہے، آپاں اہل بیت نبی دے ہیں، اڄ آپاں رووݨا نہیں، اڄ جزع فزع نہیں کرݨی، اڄ ساری رات اللہ دا قرآن پڑھ۔ بی بی ہر خیمے ٹر ڳئی ہے، ساریاں کوں قرآن کھلوا تے ݙے آئی ہے۔ اور لوگو، آپ آ تے حسین دی لاش نال خود قرآن کھول تے تلاوت ٻیٹھی کریندی ہے۔ کائنات اچ کوئی میکوں ایجھی بھیݨ دا ݙکھاؤ جیڑھی ویر دی لاش تے خود قرآن ٻیٹھی پڑھدی ہو۔ قرآن پڑھدے پڑھدے صبر جݙاں غلبہ کریندے، قرآن ٹھپ تے اللہ دی عبادت شروع کر ݙیندن، نماز دی نیت شروع کر ݙیندن۔ ول جݙاں کݙہیں اندروں جوش مریندے، غم، ݙکھ، مدینے توں تسبیح درود دی پکڑ تے منہ کر تے سݙ مریندن، آ نانا محمد آ۔ اپݨی امت دا حال ہی ݙیکھ، ساݙا حال ہی ݙیکھ۔ ادھ رات ڈھل ڳئی ہے، بی بی اٹھی ہے، میں خیمے ونڄاں، ݙیکھاں تاں سہی، میݙی نصیحت تے عمل تھیندا پئے یا کائنا۔ بی بی ہر خیمے وچ ڳئی ہے، قرآن پڑھیندا پئے، واپسی تے آندے پن، ٻاہروں نگاہ پئے ڳئی ہے۔ 11 دی رات ہے، چندر دی چاندنی پیلی ہے، کربلا دی مٹی وی پیلی ہے، چمکدی پئی ہے۔ ݙٹھے نے ہک کوئی آدمی گھڑ دوڑ ہے، گھوڑا بھڄائی آندے، گھوڑا سوار ہے، آندا پئے۔ آپ خیال کیتے نے کوئی مسافر ہوسی، اوکوں پتہ نہیں جو اڳوں لاشاں پن، خیمے لڳے پن، رستہ بند ہے۔ سݙ مارے نے، آوݨ والا، رستہ بدل ونڄ، متاں سمجھیں جو لاوارثاں لاشاں پن، اڄ زہرا دی ڄائی خود پہرا کھڑی ݙیندی ہے۔ اوں آوݨ والے نہیں سݨیا۔ آ فرمائے اچی آواز نال، آوݨ والا، رستہ بدل ونڄ۔ آواز آئی، دھیا، میں کوں غیر تے نہیں، تیݙا نانا محمد پہرا ݙیکھݨ آیا۔ نانا اوں ویلے کتھ ہاویں، اصغر دا ڳل چریندا رہ ڳئے، اکبر دی جوانی رلدی رہ ڳئی ہے، میݙا ویر المدد سݙیندا رہ ڳئے۔ فرمائے نے، دھیا، میں کوئی کلھا تاں کائنا ہم، 1,24,000 کھڑ تے اساں آہدے کھڑے ہاسے، واہ۔ حسین جت ڳئے، واہ حسین۔ اساں واہ حسین آلے ہیں۔ تو حضرات محترم، آل دا احسان وی ہے، دین دے اصحاب رسول دا احسان وی ہے۔ اساں ݙوہائیں دے غلام ہیں، بے ادبی دا سوال ہی پیدا نہیں تھی سڳدا۔ نبی دے یار ہی سر رکھیندے، نبی دی آل وی سر رکھیندے۔ بے ادب نہ بݨائے، نہ پیر فقیر دے، نہ کوئی وݙے دے، نہ پیو ماء دے، نہ استاد دے، نہ صحابہ دے، نہ آل دے۔ بے ادب کوئی بندہ ہے؟ او بے ادب کتے کوں سنڄاݨ ہے۔ تہاݙے پاسے ٻاہروں بھاݨیاں ہن، علاقے ہن، کتے پلیندو۔ میں آہناں تے او بڑے بھاݨیاں دے ݙٹھے نے، ابھے کتے ٹپ مریندے، کنال کنال دا جیڑھا ٹپ مریندے۔ او کتے رکھی کھڑو، رات دا کہیں کوں بھاݨی تے نہیں آوݨ ݙیندے۔ تے میں آواں تے اے طارق صاحب، اے نعت خواں صاحب، اے جیڑھا پتہ نہیں ہݨ کیا ٻیٹھا ݙیہدے جو میں سݙیم تے مولوی ڈھیر ٹائم گھن ڳئے یا پتہ نہیں کیا ٻیٹھا آہدے۔ تے اے ایویں میݙا ہتھ وٹھی تے بھاݨی دے میکوں گھدی ونڄے، کتا بھونکسی؟ میں آکھیا، کتا کیوں نہیں بھونکدا؟ اوں آکھیا، آویں ہا کلہا، ول تیکوں کائنا آوݨ ݙیویں ہا۔ ہݨ میݙا مالک تیݙا ہتھ وٹھی آندے، معلوم تھیندے میݙے مالک دا یار ہیں، تے مالک دے یار کوں بھونکݨ کتے دا کم کائنی۔ ٻولو تاں سہی نا۔ مالک دے یار کوں بھونکݨ کتے دا کم نہیں۔ ول ایندا ٻال آ چھوٹا، 4-5 سال دا، اوندے ہتھ آ ڳئی سوٹی، او چئی ڳیا، کتا ٻدھا کھڑے درخت تلے، اوکوں مارݨ کھڑ ڳئے، کتا ایں ول ویندے، کتا ایں ول ویندے، اوکوں بھونکدا نہیں۔ میں آکھیا کتا کیوں نہیں بھونکدا اینکوں؟ کوئی ٻیا مارے ہا پتہ لڳ ونڄے ہا۔ اوں آکھیا اینکوں ایں واسطے نہیں بھونکدا، اے مالک دا پتر ہے، میں در دی لسی چٹ چکھی ہے، تے کتے دا کم نہیں جو مالک دے پتر کوں بھونکے۔ نبی دے یار دا بھی ادب، نبی دی اولاد دا بھی۔ بے ادب کہیں دا نہ بݨی۔ اللہ کریم میری حاضری قبول فرماوے۔ اے جیندا دل آکھے، اے جیڑھا نا کتاب گھن ونڄے۔ تے میں ہݨ اپݨے نال، میرے ملک صاحب میرا ڈرائیور ہے، تے ولا اے ݙو مصرعے پڑھدے چا، اے نہ ہووے تساں گھر ٻیٹھے رہو تے رستے